و25 دقيقة. Good morning again, it's Friday, man, so Oh yeah. هلا هلا. What this? معناتها تبارك الله، تحب تطلع في القيمة التسويقية نتاعك، طلعت تو حاليا. It's Friday, man, so enjoy it. She exists today. تبدا Enjoy Friday، أقوى promotion في ال menswear، des remises توصل حتى لل 50% على ال collection الكل الموجودة في les magasins Exist: blouson, pull, pantalon, basket, accessoires و parfum. Les articles الكل Exist تخفيض عليهم بين ال 20%، 30 ويوصل حتى لل 50%. Only 3 days، من 28 نوفمبر ل 30 نوفمبر، l'occasion ou jamais باش تعمل ال shopping اللي تحلم به وتلبس des outfits très stylés وب des remises à ne pas manquer. هذا الكل يستنى فيكم chez Exist. يلا سندريلا، الاخبار، ال box news. منتخبنا متواجد اللحظة في العاصمة القطرية الدوحه. Box news tout de suite. Box news. كما قلت، نحكيو على المنتخب التونسي لكرة القدم اللي البارح وصل للعاصمة القطرية الدوحة، وينطلق بداية من ليلة الخميس البارح كما قلت توافد اللاعبين على مقر التربص، وين وصل العدد نتاعهم ل 20 لاعب، ونهار الأحد يكتمل النصاب يوم 8 ديسمبر بقدوم المستوري والغربي والحاج محمود. ويجري المنتخب الوطني ثلاثة حصص تدريبية قبل أول مباراة في كأس العرب قدام سوريا. ذكركم أن مواجهة المنتخب السوري باش تكون نهار الاثنين الجاي بداية من ما ساعتين متاع القايلة. قطر، قطر، تونس، سوريا، فلسطين، هذه المجموعة الأولى. المجموعة الثانية: المغرب، السعودية، عمان، جزر القمر. المجموعة الثالثة: الأردن، الإمارات، الكويت ومصر. والمجموعة الرابعة: الجزائر، العراق، البحرين والسودان. نبدا بك برنس وبعد تجيك رامي على اسماء اللي مش باش تكون موجودة في البطولة العربية ذي: تونس، قطر، تونس، والاعلاميين زاد. تونس، فلسطين. موجودين. غيابات اللاعبين والاعلاميين. الاعلاميين. برنس. هو فما تخوف صغير راه، يقولوا ان المنتخب التونسي ماهوش ماشي كامل. موش لا لا، ماشي كامل، اما ماشيين ورا بعضهم. يعني يقولوا الكلام التخوف هذا، فما بالك بالناس اللي ترشحت تو عندهم 3 ايام. فلسطين وسوريا مازالوا كي ترشحوا، مازالوا كي. نحب نقولوا انه راهو كي نبداو نلعبوا استانسنا بالمنتخب واستانسنا بالترابلسي. تو صحيح ترابلسي ما كناش نعرفوه برشا برشا، اما استانسنا به، صاحب المواقف الصعبه، صاحب المهمات الصعبه، فهمتني؟ يقول لك انا مانيش محضر، ليه؟ محضر، محضر ترابلسي وعامل الدنيا الكل. مش مني، راه صوتي بح على خاطر. طلع الميكرو اسهل من voilà، اسهل هكاك. يشد في الصوت بيديه. شيء شديد. في دهليز معناها. اسمع، حب صراحة بصراحة يا سيدي voilà. الميكرو تكلم هكاك، voilà. هكا. تكلم هكاك. ما نحب نغزر. اغزر لي يا اللي يغزر رامي. لا حول ولا قوة الا بالله. منتخبنا في الغصرات ديما نلقاوه في كل الوقت. البطولة العربية ذي وعدنا سامي، ونعرف سامي كي يوعد ان شاء الله ما يخلفش. وعد سامي وانا مروح لتونس كان بالبطولة العربية ان شاء الله. À prendre au sérieux ولا نستعملوها تحضير للبطولة الافريقية اللي تبقى الاهم في ال palmarès؟ غدوه يبقى كان التتويج الافريقي. بطوله عربيه، نعرفوا رغم انه الامكانيات المادية الموجودة كبيرة والحوافز المادية كبيره، ولكن في الرهان رياضيا لا تقارن بكاس افريقيا. ناخذوه sérieux برنس؟ ماشي معاك بالسؤال بتاعك ونجاوبك باللغة الانجليزيه: seriously, we have to take it seriously. علاش؟ لاني بعد هي قد قدر فما البطولة الافريقية، وبعد البطولة الافريقية فما بطوله العالم، ولذا ربي انعم علينا وانه فما كاني تحضيرات، تحضيرات sérieuses، تحضيرات فيها قيمه. تحضيرات البطولة العربيه، يا اولاد يسمعوني بالكدا ويرحم والديكم، راهي فيها برشا فلوس، واحنا توا في الجامعة التونسية لكرة القدم حاجة كبيرة للفلوس. ربي يوفقنا وربي ينجحنا، ولو على 3 4 ايام الاولاد الكل يتلموا يزيدوا ياخذوا من لعبيه الترجي، وان شاء الله ما فما كان الخير. رامي. هو الراف في علاقة بالمنتخب الوطني في ال Coupe arabe، احنا يمكن اخترنا استراتيجية مختلفة على المنتخبات العربية اللي باش تشارك في ال Coupe d'Afrique. تو المغرب ولا الجزائر مشاو في منتخبات ماهيش هي اللي باش تمشي تشارك اصلا في ال Coupe d'Afrique. حتى في علاقة بالمدربين، الجزائر عبد المجيد بوقره اللي هو المدرب الثاني للمنتخب، يمكن. في. في علاقة بمنتخبنا الوطني في قطر، باش نتعبوا شوية في الماتش الاول نتاع سوريا اللي باش يكونوا هما بالتشكيله نتاعهم، ولكن احنا باش يغيبوا علينا ملاعبيه الترجي بخلاف اسماعيل الغربي والمستوري اللي مازلنا نتناقشوا مع الفريق نتاعو في روسيا، ولكن ملاعبيه الترجي باش يكونوا غايبين، اللي احنا معاملين شوية على اللي هما homogènes plus ou moins يلعبوا مع بعضهم. كيف كيف باش يغيب علينا محمد علي بن رمضان، الاكثرية اللي الاهلي تلعب contre الفار الرباطي. بالماتش هي استراتيجية مختلفه، ولكن احنا معاملين انه نهزوا معناها بنسبة 40% من القائمة ذي يمكن تكون حاضره في ال Coupe d'Afrique بنفس المدرب. استراتيجية نتاعنا risquée، ولكنها معناها للنقاش انه نمشيو بنفس المدرب ب 40% ب squelette plus ou moins، بالملاعبين اللي معاملين عليهم كيما اسماعيل الغربي مستحقينه، خاطر اوكسبورغ ماهوش يكور برشا، donc مستحقينه في ال Coupe arabe هذيا باش يرجع اكثر للعب. ان شاء الله بالتوفيق، علاش لا نهزوها باهي، حتى في الجانب النفسي ال moral راهو مهم برشا. جدا. خاطر الجزائر، المغرب. والاجواء باش تكون كبيرة غادي هذاك، حتى لو كان يبدا match amical، كل الاجواء والحضور الجماهيري ودربي الجماهير وجزيريه ومصاروه ومغاربه وتوانسه bien sûr وكذا، باش يعطي روح للمشاركة وباش يخلي الانتصار عنده طعم وينجم يعطيك بلغه الكره جوانح في ال Coupe. بالضبط، وهذا تفهموا من ماتش البرازيل، رغم اللي ماتش ودي بالاداء اعطانا دفعه معنوية خلينا نطمعوا علاش لا demi-finale، finale ال Coupe d'Afrique. ال Coupe arabe مهم خاصة للملاعبيه اللي ماهيش تلعب برشا، كيما زاد عمر العيوني راهو يلعب في السويد، ال championnat وقفت، donc مستحقين الملاعبيه ذوما تدخل اكثر في الجو. ان شاء الله Coupe d'Afrique هو اللي معاملين عليه، وان شاء الله نعمل حاجة باهيه. المحللين نتاع الكورة العرب معناها اكثر منتخب favori اليوم شكون؟ المغرب، ال championnat نتاعهم مهمه، كيف كيف مصر. bon مصر ما هزوش الاسامي الكبيره، زيزو ما مشاش par exemple، حتى الملاعبيه اللي في l'équipe nationale من ال championnat نتاع مصر ما مشاوش، زيزو، امام عاشور من الاهلي، من الزمالك ما مشاوش هذوما. bon مصر اقل شويه، ولكن احنا خاطر l'effectif نتاعنا قريب برشا لل effectif اللي يمشي Coupe d'Afrique. والمغرب، المغرب حقيقة معناها الكلهم معناها كلهم les catégories، اي les catégories الكل معناها يهدوا انهم يهزوا. نتمنى حظ سعيد ان شاء الله للمنتخب، ان شاء الله يمشي ابعد ما يكون وبعيد على l'effectif ومش l'effectif، نوعية مقابلات كي دربي العاصمه، ترجي الافريقي، تونس الجزائر، مغرب تونس، تونس مصر، مش اللي حاضر، مش اللي عنده effectif خير هو اللي يربح. يحكوا فيها الجمهور، يحكموا فيها des détails، تحكم فيها forme، تحكم فيها روح نتاع مقابله، روح البرازيل لو تحضر. ناكد لك منتخبنا ينجم يهز كاس العرب، ومش تفاؤل لانه لينا روح كبيره. كيفاش نستحضروها في المقابلات القادمه؟ هذا l'enjeu نتاع وال défi نتاع سامي طرابلسي وبقية المجموعه. دوره باش يكون كبير، دور زياد الجزيري كبير لانه قريب من الملاعبيه وعندهم ثقة في كلامه. ان شاء الله يا ربي راهو Coupe arabe مزيان. وما نستخافوش بالمنتخبات الاسيويه، راهو السعودية والامارات، المنتخبات واحدة ما طلعش على ال Coupe du Monde والاخرى كانت على حافة ال Coupe du Monde، راهو ماشيين بالتشكيله الاساسيه، خاطر ال championnat نتاعهم الاغلبية كانوا في السعوديه، كلهم ما يلعبوش، donc كلهم باش يكونوا غاديك. راهو ماتشات كبيرة برشا contre السعوديه، امارات، قطر. الطقس باش يكون مزيان والملاعب جميله، donc ما عندناش argument، وريونا كره مزيانه. حظ سعيد للنسور.